ዜና መጽሔት كميت صنفو كبرى سمعتنا ازي 104.4 راديو اف ام مقاليو زينا مصيت اب زقربلو غزائر بصحنا لنا زينا مصيتنا حصرتن بزرزرن تدالو زيناتاتن زينا وصاي زينا بيزنسن كمون حصرتي صبصبات سبورت وش تعدن وصان አካቲትሉ اب نايلومي زينا مصيت 104.4 راديو اف ام مقاله زيناتات نقربلكم كيدان صقاي ميري دموز بمداي تكنيك دما ميكائيل مانه بحبار لنا كان عندي أرسط زيناتات كان قدم عبيت حنت عدي نقدات أكل زكاتته كل مدى سراح يتقلب لهم مكتل حلفي بيرو محبرة وقدين أجري متكلم تجري أيت كبس الله سيتحركت أبا خلتها شحن عسى شمونتنا متمرات تتكمل تحت مريت مناسين كالو تكفال محبرة سبن مملاس مدب كم استتحزة وانا محدارك فلكة معد حقي أيت منبرا قسا حبيرو وحسي روباتات بمتقام ناب لمعاتن مئتاو صعرتات يكبر كم زلو زفر قطبا وردا احفرون غليصو كاب وصاي دما غبزي بزعبا قدب هداسه مس ኢትዮጵያ ተወሳخميት كم زي تكبر غليصاله نيزبلون كالوتن زيناتات كم صعب كان قربنا بحصرت زيناتات دما كنكلم ناب حصرت زيناتات سجلنا لنا بإسرائيل شمونتن ميلين قرشي أب صقنا زلوت انتاو قدام أبنا أفت يحا زللو خنتات زت أمتا عدت ساليتلو حلفي بيرو بحلن توريزم تግራይ دكتور عصبح ገብረ እግዚአብሔር حويسو كاب بعل مزحر ኢትዮጵያ مس زمصو لعلوت حلفتي وردا عدوا بحلن توريزمن أما حضرت تابع يحا أب منيت قدام يحن نبرتي كبابن بحبار بمخانيو كيد صقنات انتاو قدام أو نافت يحا ملكتات خيدو زل بيرو بحلن توريزم تግራይ كم زحبرون تدأ قينو أبتي كاب بعل مزحر إثيوبيا بسترخبة إسران شمونتن ميلين قرشي أب قدامي معرف صقنا زلو انتاو قدام ملكتا دحر مقبار ناي قصال أنفت صقنو زاتون تساليقي قبل دمصو يانا تግራይ صبصي بزلو ደቂ አንስትዮ ዘጋጥመን ዝተፈላልዩ ጸገማት ጠጠው ንምባል ኩሉ ዝምልከቱ አካል ሓቢሩ መፍትሒ ከቅምጥ ከም ዝግብኦ ትካል SOS መንደር ህፃናት መቐለ ገሊጹ እዚ ዝተገለጸ አውረዳ ቆላ ተምቤን ብምኽናት መዓልቲ ጻዕዳ ሪባን አመልኪተን ጥቃት ደቂ አንስትዮ ጠጠው ይበል ትሕቲ ዕድመ መርዓ ጠጠው ይበል ጉልበት ብዝበዛን ዘይሕጋዊ ስደትን ዝጽየፍ ማሕበረሰብ ንፍጠር ብዝብል ቴማ ፓርላማ ተምሃሮ ኣብ ህዝቢ ዝተኣከበሉ ቦታታትን ዕዳጋን አስተምሃሮ ኣብ ዝተውሃበሉ እዋን እዩ ኣብቲ መድረኽ ተረኺበን መልእኽቲ ዘሕለፋ በዓልቲ ሞያ ጾታ መሰረት ዝገበረ አንጻር ጥቃት ሓለዋን ከለላን SOS ወይዘሮ ሙሉ መዝገበ ደቂ አንስትዮ ዘጋጥመን ዝተፈላለዩ ጸገማት ኩሉ ዝምልከቱ አካል ሓቢሩ መፍትሒ ከቅምጥን ትሕቲ 18 ዓመት ዘለዉ ህፃናት ትምህርቲ ክማሩን ኢኮኖሚያዊ ጸገም ዘለዎም ድማ ኩሉ ኣብ ጉዳይ ህፃናትን ደቂ አንስትዮን ክንሰርሕ ይግባእ ኢለን ኣለዋ بتوسخون أب قد هتأناتن عديتاتن وحسد التاكلون أب برلمان تمهرو مس هتأنات دول ركب كفترن تتكال نتمهرو جنزبا حاجز إنها بكم زلوا بمقلات زاجد أب سلست أبات تمرت زركبو نسلستميتن سمانن شوعتن تمهرو نفس وقف حمشتشحن سلستميتن سبعن شوعتن كرشي بدمار لعلي كلتا نتبحادة ميلين بركم استعدلون تحبيرو له أتعبريت سرعة ጾታ ወረዳ ቆላ ተምቤን ወይዘሪት ሳባ አለሙ ከም ዝበልኦ ኣብ ደቂ አንስትዮ ዝፍጸም ዘሎ ኣነዋሪ ተግባራት ጠጠው ከነብሎ ንኣድልዎን ጾታዊ ጥቃዕትን ዝጽየፍ ማሕበረሰብ ክንሃንጽን ይግባእ ብምባል እዚ መሰረት ገይሩ ኣብ ዝተፈላለዩ ናይ ማሕበራዊ ኢኮኖሚ ለውጢ ንምምጻእ ዝሰርሕ ዘሎ ትካል ገባር ሰናይ SOS باسم ወረዳ ቆላ ተምቤን ነመስገን ኢለን ክብል ሓበሬታ ርክን ወረዳ ቆላ ተምቤን ጸብጺ ብሎ كازينان بلشونان أسرارها نمكلخال ملئخان مقصارن بصبوق سنة مكبارن فقر عدن حزبن استهانت أولادو مفراي كم زدلي تحبيرو
ዩኒቨርሲቲ ራያ ምስ ቤት ጽሕፈት ኮሚሽን ስነ ምግባርን ጸረ ግዕዝይናን ዘዋዶ ዓለም ለኸ በዓል መዓልቲ ጸረ ግዕዝይናን ብልሹ ኣሰራርሓን ኣኽቢሩ ኢሉ ኣሎ نتولدو بسنة مكبار تكالات دما وانستخبرة عالم لقى بعل معلتي ترى جعزينان بلشو أسرارحن بزربات خفتو بريزيدنت يونيفرسيتي رايا بروفيسور تحدث دجن كابوان نابوان ناتقادد يقيد زلو جعزينان بلشو أسرارحن نمكل خالن نمكوت سارن بصبوق سنة مكبار استهانت حزبون عدون بقنعنان توفايلنتن كجلجل زقل ولدو مهنات كم زاد اليوم تزاربهم زلو مختل مكايد صراح كوميشن سنة مقبارن صارق عزينان زوادو تقراي ايتا كيرو صابر هادما دحري زنتتاو كوينات تقراي قعزينان بلشوا سرارحن بصفحاتي قاد مكوان تالو بفلاي اب مداي محدرة مريتن مسو استأساسرو سراحتن زيادة استقادة مخانو بمحبار ناب زخفاء بركي كي استقاقر دما بحد نتواريد خام مسرح كم زادلي هفليتو مالو أبين برسي رايات فتعميت سرحتي كتتل ترجع زينان بلشو أسرار حن ويزرو كحسو بولد بقدان أبتي ينبرسي جعزينان بلشو أسرار حن مكوت سارن كاب مهاب أستمرون متناوي كتعاتن كساب كاب سرح مبرار زبت سحسو قمتي يوسر كمزلو بمحبار تتنخيرو زقت المقانو دما الرقاقي تنالو تساتفت تمدرخ دما أبا تقراي دحرز انت تاوكيناتنا تقارد يخيد زلو قعزينان بلشو أسرار حن نبي زخفاء بركي كي تسقاقرة نمكوزة مامهاراي تخونا مرير سقومتي موسار كم زدلي حبيرو أبت مدرخ أب مداي مكل خلن مكوزارن قعزينان بلشو أسرارحن زت أمت بكوميشن ترى قعزينان بلشو أسرارحن فيدرال زت رالو سنداو صحوف نميت قريبو تزتيليو إذا كم زلنا هلو أمرارحا يونيفرسيتي رايا بسموم زلو هفتي بممزقاب قعزينا نمكل خال قوريصوم كم سرحو بتكبار زرقاقزون تخون قعزينا زيف بصبو سنة مقبارن فقر عدن استهنس أمهور المفراي أفرتيعوم كم زي سرح دما هبا زوصو وحباراو قوام مجلسي الرقاقي زوميو زي 204.4 راديو FM على زينا مزيت الساعات ناقص يزركب شدشتا نتبي شمونتا ميتاوي زبتح زرقح HIV إيدس ورد حوزين نمعقات كله ببدرجو زركب أمرارحن سوميان حبر السبز ساتف سراح كسراح في قباء صباحلو إذا استحبره بمخنيات نمبل سالسان شمونتان قزاز تخبره علم لخا معالتي مكل خلي HIV إيدس عملكيتو أمرارحن سمويان تعنا نتاوردان مدارك تأكلاتن ستساتف لومييت أبا استخيرلو أواني قرميت انت تاورار زركحة HIV إيدس كم وردا يكون كم تقراي ناب حدا نتبي 400 وريدو كم زنبرن حبر السب سنكي زر يوزلو شلل تنتن تحوتت أمتا منقستاون زي منقستاون تكالاتن سيبو عبس حزوان زركحة HIV إيدس تاوردا شدوشتا نتبي شمون تميتاو كم زبتسات حبيرو كيلا مكرخال HIV إيدس وردا حوزين سيستر هيمانوت كيدان مريم أبزغربو موقس صبصاب أفتا وردا أفزوم زحلف 4 توارح كاب استمرمروا على حد الشحن كلتا 100 وقنات أفتوم عسرته أبدمو HIV إيدس كم استرخوا من إذا مسحلو في عام التمساسال وان تنزازر بسلسة عزفي كم زوسخنيا حبيرن زلوا سيستر هيمانوت كيدان مريم كم تقلت زرقة HIV إيدس نمعقات كله ببدرجو زرقب أمرار عن سوميان حبر السبز ساتف سرح بمسرح نكرب عرب اتان كيلا نتساتفتي أكنزيبان اللوا الدو منبر محبر ولدو مدحان تقراي ورد حوزين ويزرو نقست تسفاي بوغنن دحر زنت تاورار نقداياتن نت حمام زوهاوت أمتا أزيو تحت بمخانو قصر حدشتي بات حمام ستحازو زتحازو إنا وسخن أبا قدايات دما موتي قات مهلون حبيرن نايزو سيستما دحريت انت تاورار طرح بسنكي تدراربتي تقامات حصرات مقبن مدحانيت ناب قدات اب اوانو زي مبسحن تسعبو شمونت دق انستيو زركبهم 16 ابالات محبر ولدو مدحان تግራይ اتاوردا يحلفت كم استقالعو ويزرو نكست قليصن نت مييت زمرحو افغواي بيت مخر وردا حوزين ايتا ابرها قبر قرقسن حلف بيت صحفت وردا حلف بيت صحفت عنا ورد حوزين ايتا تسفو غرز غير اندما زرق HIV إيدس نمعقات نسميات عنا طرح زمركات غير خموساد غوغي الردادا كم زخنا بمحبار باب بركوز ركاب مرارحه مرحت هيمانوت سميات عنان مدارك تاكلاتن تواديدومن قصالنت بزلو منغدن كسرحلو كم زغبا اغنزيوم كبل حبريتان ركون ورد حوزين صبتيو وحستي رباطات بمتقام ناب لمعاتن مئتاو صارتات يكبر كم زلو زفر قطبا وردا احفرم غليصو حلفي زفر قطبان مختل وانا محدارن وردا احفرم انجينير ملقيتا تارك كم زبلو
بغلطوف ناب قدامي زور لمعت مسنو كلتاش حنا 18 عام تمرت نمتاون وفرع كاب احمد الماين اذا عمت عوت المقبارن يسرح له يلو أبا حلف عمت نستر أي بولس أسرحتي شلمات بمهابن نزرخمو دما بمحجازن أبا صبو مدلوات كم زركبو وسقوم حبيرو مالو እቲ ሓረስታይ ኣብ ልምዓት መስኖ ዘለዎ ራያ ዝሐሸ ዋላ እኳ እንተኾነ ኣብ ቀዳማይ ዙር ልምዓት መስኖ ጥራሕ ዝጸንሑ ዘይሓግዩ ወሓስቲ ሩባታት ተጠቒምካ ብስፍሓት ኣብ መልማዕ ግን ምድን ጎያት ከም ዘሎ ዝገለጹ እቶም ሓላፊ ነዚ ድኽመታት ንምቕራፍ ድማ ናይ ግንዛበ ስልጠና ብምሃብ ብእዋኑ ናብ ልምዓት ንምእታው ጻዕርታት ይግበር ከም ዘሎ ኣፍሊጦ أب تقرأي بزلوا هلو كنتات حجز أب زير كبل كنتات كم زلون كله حبر السبدما كاب تتصبين توتيو أب لمعات مسنو كوافر كم زلوا دما أو إتس عيبا مالو لمعات مسنو أب منافر زجات مقطعون صجمات مفتاح رؤي لوتي سلزلوا منجستي زغروم التوتات بملو النت بمتكام كم سرحو تساتفتو على جليس أم كبل حبريتان ركون ورد حفر ما بزلا أخ حبريتا يملخت أبا وردا ححيلة كتما فرسماي VIS بستغال جوار سناي تكال تسرحك قرب قلقالو تمستمعين فساسن تمرقو أتي بروجكت 4.8 مليون بر وزعي تجبرو قرب مستمعين تفساسن بروجكت انتخون نلعلي 14 حزبي بقطات ربحتي ناي مكبار عامي بزلو بتأحي سرح بروجكت كم زخانة تقليزلو توكالي بيرو ماي هافتن إنرجين تقرأي أيتا قبريسوس زرقو زي لومي كنا نمرق زلنا بروجكت ننبار حزب كتما فرس مايز نبارو حسرات قرب مستمايز قالو لينا نحاسب دحر مبال حزبي ببرك زلو مرحنة وردان زي ملكتو أكالن كلو تخنخينو بمحاز زلاغ زخونا قلقالو تنكهب كسرح لو بمبال تلابي مالو أبتي سنسرعات مرات رقيبا من الاقتزاب محلالفو وانا أم حدار اتوردا ممهر يمان حيلو ازي BIS زتب حالة جبار سناي تسرح لنا زلو كرم مستمعين فأساسن نكتمانا زرعلة ناي مستمعين أجم زفتحي بمبال VIS جبار سناي بروجكت مس أمسكنو كالوت منكستون زي منكستون جبار سناي أبتم جنا مليون زي تفتحوا أجماتنا كسرعوا إكبا قبلو أو إتس عربا مالو نايز عدل تتقمت زخونو نبرتي محفرسب كتما فرس ماي بقدوم بسنكي زلاتي زلصحنا عنوتن برساتن قدم حزي ناب روا براقيتنا خدنا ليتي مسا عذابنا حضرنا نسوون صريتو زي حلو ماينا نست نيرنا يلوم يبل حبريتان ركبن وردا حيله ابزل اخو حبريتا أبا عبيت حانت عدي إن قدات أكال زكاتة كل مدى يسرح يتقلب يلوم مخت الحلافي بيرو محبرة قدين إقر متكالم تقرأي هيتا قبرس اللاسي تارك هيتا قبرس اللاسي نزبالو إن قدات أكال زكاتة محبرة سب مهنات نزبالة محبرة ولوتي بزبل تيما ببرك علم نمبل 34 ببرك هجر نمبل 33 ببركي تقرأي دما نمبل 31 كذا 24 حدار زقبر علم لخا معلتي قدات أكال عملكيتو أب كتما مقالة عدارش حول سماعتات أب زنبرة سنسرعات مخبار ترخيبهم أب زحلفو ملأختيو أبز قداي تقرأت بمقبار دما ما سارحتنا كده نتسقاي كم سعب أواددو ولو أتي بدمت استحقزة زرزر زينا سمعنا كنملس نقدات أكال زكاتة محبرة سمهنات نزبلة محبرة ولوطي بزبل تيما ببرك علم نمبل 34 جزء ببرك هاجر نمبل 33 جزء ببرك تقرأي دما نمبل 31 جزء إسران 4 حدار زخبر علم لخ معلت قدات أكال أمريكيتو أبا كتما مغلا دارش حول سماتات أبا زنبر السنسرع ترخيبهم ملخت زحلفو مخت الحلاف بيرو محبرة قدين إقري متكالن تقرأي أيتا قبرس اللاسي تارك زحلفو ملختي معلتي قدات أكال انت نخبر مقامات قدات أكال وقناتنا للينا زلا مفتحنا مغمات قالنا أتولون قالنا نحدثولون معلتيو دحر مبال كساب حزين قدات أكال زقبر حجز أبزئتو زبها لا يكونن يلوم استهانتو مسارة المعتن قلقالو توهبت تكالاتن قدات أكال متشون نزلو وما يكونون كبل زقلتو أيتا قبر سلاسي زبعال انت نخبر بركز والوقناتنا كابيت نبرتهم تمزابيلوم أبا جزيو معغوب يوزر كبلو بسنك خينات أكالا ومقدات سزتانا قد حربنياتاتنا مسارة ودليتاتو مابزي تملع اللقناتات كوينا نبعلو مخانو فولي يقبريلوم أكال بلاتويوش الدل كتفتر الناكو
ጉዳት አካል ወገናት እድል እንተተፈጢሩሎም መርአያ ካልኦት ክኾኑም ዝኽእሉ ኣብዚ ተፈላለዩ ዓውደ ስራሕቲ ዝተዋፈሩ መናእሰይ ምስክር እዮም ኣብ ስራሕቲ ልማት መስኖ ምርባህ እንስሳትን ንግድን ዝተዋፈሩ ጉዳት አካል ወገናት ኣድማዕ ለውጢ እንፅኦም እንትንርኢ ድማ ስእነት እድል ስራሕ እምበር ካልእ ፀገም ከም ዘይብሎም ዘመላኽት እዩ እስካሁን በአስተሳሰብ ደረጃ ጉዳት እንደፈጸምን ከዚህ ትምህርት መውሰድ እንችላለን ዋና ፈጻም ስራሕ ፌዴሬሽን ጉዳት አካል ኢትዮጵያ አይተ አባይነህ ጉጆ በወገኑ እዚ ዕለት ጉዳት አካል ኣብ ኩሉ ዓውደ ስራሕን ዘርፍን ተዋሳእትን ክኾኑ ኣብ ጎኒ ጉዳት አካል ኮይኑ ንዕኦም ዘካትት ማሕበረሰብ ንምፍጣር ዝዓለመ እዩ ክብሉ ገሊጾም አይተ አባይነህ ወሲኾም ኢትዮጵያ ንጉዳት አካል ዝሕገዝ ንጹር ፖሊሲ ዘይብላ ሃገር ምዃና ጉዳት አካል ወገናትና በቀረባ ዝሕገዝሉን ኣብ ኩሉ ዓውዲ ዝካተትሉን ዕድል ንኽመናመን ቀንዲ ምኽንያት ኮይኑ ጸኒሑ ድሕሪ ምባል ቁጽሪ ጉዳት አካል ንምውሳኽ ቀንዲ ምኽንያት ዝኾነ ኣብ መንጎና ዝፍጠር ንኹናት ዝዕድም ሲጠጠው ንخبل ኩላትና አጃምና ከነበ ሀገር ዛሬ ላይ ከምትኮራባቸው ሰዎች መካከል አካታችነት ባልተረጋገጠበት ጉዳት አካል ዘካትቱ ዕድላት ኣብ ዘይተረጋገጸሉ ስርዓተ ትምህርቲ ኣብ ዘይተረጋገጸሉ እኹል ዘርግሐ ግልጋሎት ጥዕና ኣብ ዘይብሉ ኩነታት ኮይንና ብጉዳት አካል ዘሃገር ዘኽረእ ብርክት ዝበሉ ስራሕቲ ተሰሪሖም እዮም ነዞም ፀገማት ብምቕራፍ አካታታይነት ምርግጋጽ እንተኽኢልና ጉዳት አካላት ወገናትና ብርክት ዝበሉ ንሃገር ዘጠቕሙ ስራሕቲ ክሰርሑ እዮም አካታችነትን ማረጋገጥ ግዴታ ይሆናል ማለት ዳይሬክተር ሕብረት ጉዳት አካል ትግራይ አይተ ገብረ ኪዳን ሐዱሽ በወገኑ ለመሰል ተጠቃምነት ጉዳት አካል ወገናትና ሕብረት ጉዳት አካል ትግራይ ዘይተሐለለ ጻዕርና ገበረ ከም ዝመጸ በመሕባር ዝስራሕ ሽቱ ንኽወቅዕ ድጋፍ መንግስታዊ መሪሕነትን ኩሉ ክፋል ሕብረተሰብን ስለዝጠልብ ሰፋሕቲ ናይ ግንዛቤ ስራሕቲ ክስርሑ ይግባእ ኢሎም የትግራይ አካል ጉዳተኞች ህብረት ከክልሉ ማህበራዊ ጉዳይ ሕብረት ጉዳት አካል ትግራይ ምስ ቢሮ ማሕበራዊ ጉዳይን እግሪ ምትኻደን ትግራይን ካልኦት ዝምልከቶም መንግስታውያንን ዘይመንግስታውያንን ትካላት በመዃን እዚ በዓል ብዝደመቐ ኩነታት ንኽሓልፍ ንልዕሊ 6 ወርሕ ምድላዋት እንዳገበረ ጸኒሑ እዩ እዚ መድረኽ ንመከታታይነት ጉድኣት አካል ብሰፊሑ ናይ ሓባር ዲኢት ሒዝና ነውፀሉ ዕድል ከም ዝፈጥር በዓል ሙሉእ ተስፋ እዩ በስፋት እንደምንወያይበት ተስፋ አደርጋለሁ ናፍቲ ዝቕጽል ዝርዝር ዜናና እንትንሰግር ድማ ላዕለዋይ ቤት ፍርዲ ትግራይ ኣብ ውዝፍ ማህያ 17 ወርሕ መምሃራን ትግራይ ኣመልኪቱ ንዕለት 27 ታሕሳስ 2018 ዓ.ም ተወሳኺ ቆፀሮ ሂብሉ እቲ ቤት ፍርዲ ናብ ኣጣቕማን ካዳስተርን መሬት ከተማ መቐለ ዝለኣኾ ትእዛዝ ነቲ ቤት ጽሕፈት ከም ዝበጽሖ ዘረድእ ጽሑፍ ሙሉእ መንነትን ሕጋውነት ተቐባሊ ዘይተኸተለ ብምዃኑ ናብ ኣጣቕማን ካዳስተርን መሬት ከተማ መቐለ ትእዛዝ ንክበጽሖን ዝምልከቶ ተቐባሊ ኣካል ሽሙን ሓላፍነቱን ምስ ሕጋዊ ማሕተም ናይቲ ትካል ከም ዝበጽሖ ዘረጋግጽ ሓበሬታ ሒዞም ንኽቐርቡ ንኣፈጻጸም ከሳሲ ኣዚዙ ኣሎ እቲ ቤት ፍርዲ ኤጀንሲ ልምዓት ኣባይቲ ከተማ መቐለ ዘመሓደረን 390 መንግስታዊ ኣባይቲ ዝርዝር ስፍሓቶምን መዋሰኖምን መረዳእታ ንክህብ ምእዛዙ ድማ ተገሊጹ ኣሎ መሳርሕትና ብርሃነ ወልዳይ ዝርዝር ኣለዎ ንውዝፍ ማህያ መምህራን ትግራይ ዝውዕለ በመንግስት ፌደራል ዝተወሰነ 3.6 ቢልዮን ቅርሺ ተኣጊዱ ንኽስደድን ካልኦት ትእዛዛትን ሓዊሶ 24 ጥቅምቲ 2018 ዓመተ ምህረት ብላዕለዋይ ቤት ፍርዲ ትግራይ ዝወፀ ትእዛዝ 23 ሕዳር 2018 ዓመተ ምህረት ዝረኣየ ላዕለዋይ ቤት ፍርዲ ትግራይ ብሕጊ መዳይ ገንዘብ ካብ ብሄራዊ ባንክ ወፃኢ ስለ ዘይቕመጥ ብወገን ሳልሳይ ኣፈጻጸም ተኸሳሲ ዝተቐመጠ ገንዘብ የለን ኢሉ ብሄራዊ ባንክ ዝሃቦ መልሲ የለን ዝበለሉ ምክንያት ብጽሑፍ ንኽልእኽ ዳግም ትእዛዝ ይጽሓፎ ክብል ላዕለዋይ ቤት ፍርዲ ትግራይ ኣዚዞም ብተኸታዕቲ ወገን ዝቐረበ ሕሳብ ከምኡ ድማ ዝቐረበ መረዳእታን መሰረት ብምግባር ትእዛዝ ይተዋሂብ ዘሎ ቀዳማይ ብወገን ናይ ኣፈጻጸም ከሳሲ ናይ ሳልሳይ ኣፈጻጸም ተኸሳሲ ገንዘብ ብሕጊ መዳይ ካብ ኢትዮጵያ ብሄራዊ ባንክ ወፃኢ ኣብ ካሊእ ስለዘይቕመጥ ናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንክ ፕሬዚደንት ገንዘብ የለን ተባሂሉ ዝተዋሃበ መልሲ ቀሪቡ ሓሳብ ይሃበሉ ዝብል ሓሳብ ስለ ዘቐረበ ናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንክ ናይ መንግስቲ ወኪል ኮይኑ ዝሰርሕን ዝቕመጥ ገንዘብ ተቐቢሉ ዝቕመጥን ከም ዝኾነ ካብ ኣዋጅ ቁጥሪ 1359/2017 ዓንቀጽ 26 ንኡስ ሓደ መረዳእ ዝከኣል ኮይኑ ሳልሳይ ኣፈጻጸም ተኸሳሲ ድማ ኣካል መንግስቲ ስለዝኾነ ብመትከል ደረጃ ናይ ሳልሳይ ኣፈጻጸም ተኸሳሲ ገንዘብ ክቕመጥ ዝግባእ ኣብ ኢትዮጵያ ብሄራዊ ባንክ ኮይኑ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ብሽም ሳልሳይ ኣፈጻጸም ተኸሳሲ ተቐመጠ ገንዘብ የለን ኢሉ መልሲ ዝሃበሉ ምክንያት መልሱ ብጽሑፍ ክልእኽ ትእዛዝ ይጽሓፍ ብተወሳኺ ድማ ኣፈጻጸም ከሳሲ ናብ ኣጣቕማን ካዳስተርን መሬት ከተማ መቐለ ዋንነቶም ናይ ግዛዊ ምሕዳር ዝኾኑ ኣባይቲ ዝርዝር ንኽሰድድ ዝለኣኾ ናይ ቤት ፍርዲ ትእዛዝ ከም ዝበጽሖ ዝቐረበ ሓበሬታ ናይ ተቐባሊ ሙሉእ መንነትን ሕጋውነትን ዘይተኸተለ ብምዃኑ ዳግም ናብ ኣጣቕማን ካዳስተርን መሬት ከተማ መቐለ ትእዛዝ ንኽበጽሕን ዝተቐበለ ኣካል ድማ ስርሑን ሓላፍነቱን ምስ ሕጋዊ ማህተም ናይቲ ትካል ከም ዝበጽሖ ዘረጋግጽ ሓበሬታ ሒዞም ንኽቐርቡ ትእዛዝ ሂበሎም
كلاي أفاصم كساسي نا كتمام مقلة طاقمان محدرة كادستر مريتين ناي بيت فردة إزاز كم زوج حز أو مرداتات إزاز ناي استقبل أكل حرفنا زيرد مهتم زي ولن قلت ناس يقول له إزاز كويس حز بعد ما نستعزز بيت عيوت إزاز نخوص حلو زراقت إزاز تقبل أكل استقبل المخان بفيرمو وانت راقت راح زي كونس تقبل إزاز نزبل كوتو سلطان زلون المخان فرحون حلفنا تمس مهتم ناي تتكل زلو ترقاقيت انت قرويو بزي مدى أفاصم تخصاصي إزاز إحنا إلهم زقروا مرداتات مرداتات قلت الناس حليوه ناي إزاز تقبل أكل سمن صراحة حلفنا مهتم ناي تتكل بزرقي لزي قرات إزاز بأوجا بصحي ونمال إزاز لزي كونه حزون صوت إزاز بأوجا ونخوص حن زوج صحي المخان مول مرداتان نهارو تقولي صبت حلفت إزاز مسرت كتمام مقلة طاقمان محدرة كاستر مريتن أبا موداتا أجنس المعات أبايتي كتمام مقلة زم محدران سلستميتي تيسعين من قست جزاوتي زرزر صفحاتهم من مواسني من مرداتا نخلي إخزاز زخينو بتوسخ دما أبا نقد بانك إتباج انفرارات كيلو بشمس سيفت أتمك تخصاصي تقميت أزركاب لعلي 18 مليون بر ببيت فرد تغير لزنبر أجد تلعيلو نابا بشيف أفتأتم كساسي تتقاس حساب قوترن كم محلالفن كم استمحلالف دما مالسن خص حفن نابا نقد بانك إتباج انفرارات كيلو توسن خينو أبا موداتا نعلت إسران شوعات تحساس كل تشعن 18 عام تمرات توسخ قصراه يبلهم نا كتما مقلة لمعت أبايت زم حبر مثلا 9 جزاوتي زرنا يزم أبايت صفحات وسن عن سير مردات خلو غيو عزيز الله سالساي أو إتباج نقد بانك انفرارات كيلو بشمس سيفاس أنت خصاص تقمطه 18 تمرين 395 قرشن نطري 75 سنتيم بزي بيت فردي تم حالف نرقد تلاعيلو بشم أفاز انكساز فلت نا إتباج نقد بانك حساب كبري 10 كم حالف كم استمحالف دما ملس خلوقنا إتباج نقد بانك انفرارات كيلو إزازي صحف لا تكبر لا تفرن شو عتر 11 منتنا تفرس عسلست زينا متيس 104.4 راديو اف ام على نقصل يزركب عب كلتشن 18 عام تمرت تጠቀምነት ፍቶ መሬት መንአሴን ካልኦት ክፋላት ማሕበረሰብን መምላስ መደብ ከም ዝተሓዘ ዋና አማሕዳሪ ክፍለ ከተማ ዓዲ አይተ መንበረ ንጉስ አቢሮም አይተ መንበረ ንጉስ ወሲቆም በኽነትን ወራ መሬትን ታ ክፍለ ከተማ በዘላቅነትን ምግታን መቅራፍን ድማ በፍሉይ ትኩረት ይስርሕ ለምላው ገሊጾም አለው መሳርሕትና ፊልምን በየነ ተወሳከ አርበልና بسنكي بوليتيكا وقلولاون كالو صقماتن استفطرم زي معري محدرا مريت ناو نور نمملاس عبيت سعرتات يقبروا مهلاوم زحبروا وانا محداري كفله كتما عد حقي ايت منبره نغسام كم اون هفت مريت اتخفله كتما ابقمت بمئتاون مثل علوت اكلات منغستي بمردد اندما تطقامنت مريت منعسي نمرغغاز عبي مدب كم استتحازه املخيتهم المريت زملكت بزح شجر زلو كفلات مع عد حقها استنورنا بوليتيكا ملحاز تاساسيرو بزحت صباع زي كونلو او زي ما أخلي جرنا زرزر جمجبنا لنا في الليل مسنا بارت حسته سند ألوان مهدر ألوان زبالله ناتوقعت تزموزيه سلازي يوم ورز لا قنود دوم لنا إلنا حزي تلمحزنا مصفافين عني هاي بزح عمت حتى جن ملينا عن ملس إلنا حزنا لنا هاي منع سي تمثل والسنة راح يقري الناس في نازنينا ودينا لنا زيون هاي متشاس لزغنا جوا هاو يوم جبوا إيمالت هاي مريت حصلتات الله سو مس كتمام مردع جرنا هاي كحسام الدلاو تجيرو أو زلوا بتاخوا هاو مدى حزنا لنا أي تمن برم وسيخم بخناتن ورا مريتن بزلاقنتن مغراف فوليس عرن تخرتن يقبر له خمزلهم بمحبار بتوسخي اب قداي مصفاف سنداتن كالوتن ون بعتوب كسرح اللي يخبلو قليصهم مسورات أساسيرو زلعان إلا وزخنا ورا مريت بزح يكونن أفت مريت 2017 يستوصنوا سنتات مسرت المعاتي هون بخالي متفق له يزول حتى له صقم له يزول حززي قدمينا زنور زوصنوا كوميتي له حكم زاله لا حق مرحل نازل تمصيو لا حق مرحيو والحفشاو زخنا حتى جن قوم زالت متفق له زول من تايجرو زول بو تنصيرها قرب تسويت يكبر سلازي بيصحفه طاقمان محدران مريت نصرحهم صراحتي متشامن سيلنا مصفاف سند الواز بحالني الدبت غراون الله موداتا ايت منبره كم زبلوم لبركت زبلو عامتات زانحم حتم تطقامنت مريت بوانو كملس بزي مخالو طنقي سنه محدار كخون كيل ايو دحر مبال سلازخونه دما صفوفن معرين زخنم غلغالوت محدرا مريت مفتار كان ديوانينا اذا عامتي يخبلو الرقاقيصوم تاينا حزنا هون كفله ختمه تقليلنا زمناي مريت حتى زبحلو ناي 10 اسرع عامتات كارتا زي حازه كغلغل زي خاله خلق حلون يخاله دق خعبيك على نوزيتات تجبر زيوم تخكل سنه
ናይ ምሕዳር ሕቶ እዩ ናይ ልመወዳእታ ግዜ ይፋ ክንገብር ኢና ኢልና ጽንዓት ንውድእ ኣለና ግልጽ ክንገብረሉ ኢና ድሕሪ ንዓጾ ማለት እዩ ብኡ ዝፍጠር ናይ ክራይ ኣካብነት ስራሕቲ ካልኦት ጸገማት እውን ስለ ዘሎ ለምዘን ክውድእ የልካ ትሕዝሞ ተይተወድእ ክተርፍ ተሎ 40 ዝነበሩ መናእሰይ 100 ኮይኖም ይጸንሑ ንዓመት እጽፊ ይውስኹ ማለት እዩ ኣነ እውን ይኹ ክጸፍፍ ዝግብኦ 100 ገባር ሒዝካያ ዝነበርካ ለዓመት ክኾን ደሎ 200 ኮይና ይብለክ ከም ዝበለ ንምጭራር በር ስለ ዝኸፍት ጠቕሊልና ክንዓጹ ዝብል እዩ ከም ክፍለ ከተማ መደብ ሒዝና ነና ያው ዛ ዓመት እዚ ክነጠቕሊልና ዝውርእ ተለና ኣብ ትግራይ ብዝተኻየደ ዳህሳስ 81 ሚታዊ ስእነት ስራሕ መናእሰይ ከም ዘሎን ናይ ዝቕንዲ ምኽንያት ድማ እቲ ዝተፈጸመ ጽንተታዊ ኩናትን ካልኦት ጉዳያትን ምዃኖም ማሕበር መናእሰይ ትግራይ ገሊጹ እቲ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ስእነት ስራሕ መናእሰይን ዘይሕጋዊ ስደትን ወይ ድማ ፍልሰት መናእሰይ ብኣጋ ንምእራም ማሕበር መናእሰይ ትግራይ ምስ ዝተፈላለዩ ትካላት ገበርቲ ሰናይ ዝሰርሖም ስራሕቲ ከም ዘለው ኣብ ማሕበር መናእሰይ ትግራይ በዓል ሙያ ርክብ ህዝቢ ኣይተ ዮሃንስ ክዳይ ሓቢሮም ምስ ጣብያና ጻንሒት ዝገበሩ ዘዘራረብናዮ መናእሰይ ብወገኖም ኣብ ዓድና ሰሪሕና ንኽንልወጥ ዝምልከቶም ኣካላት ንመናእሰይ ብፍሉይ ቆላሕታ ክገብሩ ይግባእ ክብሉ ገሊጾም ኣለው መሳርሕትና ሜር ደሞዝ ዝርዝሩ ክተቕርቦ እዮም መናእሰይ ትግራይ ሓድነትና ብምጥንኻር ኣብ ዓድና ሰሪሕና ክንልወጥን ካልኦት ወገናት መርኣያ ክንከውን እንተዳ ኮይና ዝምልከቶም ኣካላት ሰሪሕና ንልወጠሉ ኩነታት ከመቻችውልና ይግባእ ክብሉ ዘዘራርብናዮም መናእሰይ ነበርቲ ከተማ መቐለ ገሊጾም ንሕና ተጠቒምና ክንጥቀምለን የና ምክንያቱ ወጣት ኢና ዓርስና ንኸለሉ ግዜ ጀነሬሽን እዚ ዓርስና ንድሕር ላይ ኻልናሉ ዓርስና ንድሕር ላይ ወለወጥናሉ ናብ ወለዲ ኮይንኻ ማለት ሓጋዝ ተጠዋር ኮይንኻ ኣብዚ ኤጅ እዚ ከቢድ እዩ ዓርስ ኸላለወጥካ ኢኻ ማሕበረሰብ ክትልወጥ ትኽእል ለውጢ እስካብ በዓልካ ይጅምር ውሽጥኻ ተመጽኡ ተካይ ካለለ መርኣያ ትኾን ሞዴል ትኾን ለኻ ማለት እዩ እዚ እክል ለኸላና ኩሉ ትግራዋይ ሓድነቱ ኣጠናኺሩ ሓደ ኮይኑ ክሰርሖም ዝግብኦም ስራሕታት ክሰርሕ ክኽእል ነይሩ ምክንያቱ እዚ ካብቶም ናልጸንሑ ምክንያቱ ጸላኢ ደልዮ እዩ እቲ ኩነታት ናይና ሓድነት ምብትታኑ ስለልደልዮ ሕዚ ግን ሓድነትና ተጠናኺርና ሓድነትና ተመሊስና ኢና ልኾነ ይኹን ነገራት ክነሸንፎም ንኽእል ነገራት ማለት እዩ ማሕበር መናእሰይ ትግራይ ኣብ 2015 ዓመተ ምህረት ምስ ምሁራን ዩኒቨርሲቲ መቐለ ኣብ መናእሰይ ትኩረት ዝገበረ ሓፈሻዊ ዳሕሳስ ኣብ ዘካየድሉ እዋን 81 ሚእታዊ መናእሰይ ትግራይ ስራሕ ስኡን ምዃኑ ዝገለጹ ኣብ ማሕበር መናእሰይ ትግራይ በዓል ሙያ ርክብ ህዝቢ ኣይተ ዮሃንስ ክዳይ ድሕሪ ኣብ ትግራይ ዝተፈጸመ ጽንተታዊ ኩናት ክትግበሩ ዝግብኦም ስራሕቲ ክትግበሩ ብዘይምኽኣሎም መናእሰይ ትግራይ ተስፋ ንኽቆርጹ ዝለዓለ ግደ የንብር ምህላው ሓቢሮም ሓደ ዝስእነት ስራሕ ኣሎ ካልኣይ ቱ ፕሪቶሪያ እውን ብእዋኑ የተተግበረን ብእዋኑ ስለዘይተተግበረት ናይ ዳግመ ህንፀትን ዳግመ ምሕዋይን ትግራይ የተጀመረን ፖለቲካዊ ምርግጋዕ እውን የለን ግዝኣታዊ ሓድነት ናይ ትግራይ እውን የተመለሰን ስለዚ ይወድን እዚዩ ትመንእሰይ ተስፋ ይቆርጸሎ ማለት እዩ ሕዚ ታዩ መሪጹ ዘሎ ቱ ዘይሕጋዊ ስደት ጥራሕ ከይኮን ፍልሰት እንድንዮ ፍልሰት እዩ ሕዚ ካብቱ ጠቕላላ ዝተገበረ መጽናዕቲ ናብ 40 ሚእታዊ ዝኾኑ ክወፁ ከም ዝደልዩ ካብ ትግራይ ክፈልሱ ከም ዝደልዩ እዮም ኣብቲ መጽናዕቲ ዘመላኽት እቲ ማሕበር ልዕሊ 400,000 ኣባላት ከም ዘለዎን 30 ሚእታዊ ደቂ ኣንስትዮ 70 ሚእታዊ ድማ ደቂ ተባዕትዮ ምዃኖም ዝሓበሩ ኣይተ ዮሃንስ ኩለ መዳያዊ ተሳትፎን ተጠቃምነትን ኣባላቱ ንምርግጋጽ እቲ ማሕበር ኣበርቲዑ ከም ዝሰርሕ ገሊጾም ቱ 420,000 أبعد نزيس تساتفون تتقامنتون أو كل ما دايفتو سلام لمعات ديمقراطية عبي يتمحور تصرح كالي أو تو قدم يلوس تصرح وصرحه وطلع يوم تنهزي أو زوان صرح لنا زيادة يوم كالو تتحازو بروجكتات ونلو جنت وانا تصفاقيرنا لزلنا جن بس جزء من مقدار تقرأي تزارينا بركز بله طعم بركوتيو تو صرحنا فترة حسيونا زلنا بما يتشح زود صار من أسي نسرحنا مفاري تحوي بروجكت زنا زلنا أو توانا تصفنا يوم داعم هنزات حوية تقرأي مرقات بوانا نت من أسي تقرأ زجبر سرحتي نكسرح تلمي تتحيزو مهلاون زي تكبراوي نمكبار دما وعلي بريتوريا بمول النت تفت أمك خون يقبأ قبلو أيتي وحنس ملأختم أحلفهم عب زينا متيت 104.4 راديو اف ام مقاله كان منغو زقربو زينا تدما بزرزر زقرب زينا وصاي يو كقون عب نايلوم زينا متيت زقرب زينا وصاي بزعبا غداي ግብጽን ህዳሴ ግድብ አባይን ዘጠመት ይከውን ግብጽ ብዛዕባ ግድብ ህዳሴ ምስ ኢትዮጵያ ተወሳኺ ምይጥ ከም ዘይተገበረ ገሊጻ ዘላ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብጽ ባድር አብዱላቲ ምስ ቢቢሲ ፎከስ ኦን አፍሪካ በዝገበሩ ወጻንሒት ኣብ ዝሓለፈ 13 ዓመታት ኣብ ጉዳይ ህዳሴ ግድብ ዝተገበሩ ምይጣት ዋላ ሓንቲ መፍትሒ ከም ዘይመጽዮም ገሊጾም ዘለው ነዚኦምን ካልኦትን ዜናታት ወጻኢ ድማ መሳርሕትና ኪሮስ ሓድሽ ከም ዝጽብ ኣዋዲዳቶላ
ግብጽ ብዛዕባ ግድብ ህዳሴ ምስ ኢትዮጵያ ተወሳኺ ምይይጥ ከም ዘይትገብር ገሊጻ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ግብጽ ባድር አብዳላቲ ምስ ቢቢሲ ፎከስ ኦን አፍሪካ ኣብ ዝገበር ወጻኒሒት ከም ገለጻቶም ሚኒስተር ኣብ ዝሓለፉ 13 ዓመታት ኣብ ጉዳይ ግድብ ህዳሴ ዝተገበሩ ምይይጣት ዋልሓንቲ መፍትሒ ከም ዘይመጸ ገሊጾም እቶም ሚኒስተር ብዛዕባ ሓይሊ ኩናት ሃገሮም ኣብ ሶማልያ ዝተሳተፈሉ ኩነታት ተሓቲቶም ምላሽ ከም ዝሃቡ ድማ ቢቢሲ ፎከስ ኦን አፍሪካ ሒዝዋ ኣብ ዝወጸ ሓበሬታ ገሊጹ أستراليا تحتي 16 عامات عدميኦም مناسيات تهاجر محبراዊ መራኸብታትን ከይጥቀሙ ዝእግድ ሕግታት ከም ዝደንገገት ውሳነ ድማ ከም ዘይተቀየረን ሚኒስተር ኮሙኒኬሽን አውስትራሊያ አኒካ ዋለስ ምስ ቢቢሲ ኣብ ዝገበሩ ወጻኒሒት ገሊጾም 10 محبራዊ መራኸብታት ሓዊሱ ስናፕቻት ሜታ ቲክቶክን ኢሉውን ዩቲዩብ ካብ 10 ታሕሳስ 2025 ጀሚሩ ትሕቲ 16 ዓመት ዝኾኑ መናእሰይ ንከይግልገሉ ዝኽእል ደንቢ እያ ኣውፅኣ ሚኒስተር ኮሙኒኬሽን አውስትራሊያ አኒካ ዋለስ ምስ ቢቢሲ ዝገበሩ ወጻኒሒት ብኣጠቃቅማ ማሕበራዊ ሚድያ እቶም መናእሰያት ንወለድ ሃገር ኣትሪሮም ከም ዝኹንኑ ገሊጾም ዋና ፈጻሚት ስራሕ ፌስቡክ ሜታ ንመናእሰይ ሃገር ኣብ መርበብ ሓበሬታ ዝወጹ ኣድለይቲ ዝኾኑ ሓበሬታታት ተግባራዊ ዘይምግባር ዳእምበር እቲ ኸይዲ ምእጋድ መፍትሒ ከም ዘይምጽእ ገሊጻ أزازي حيل بحري حبرات منقسات أمريكا أب لعلي مركب فنزويلا وتادرا وسقمت نكوساد دقيمو كمز أزازة تفليتو أب مركب فنزويلا خال أجزي سقمت كمز وساد صحفي تجازيت هايت هاوس كالورين ليفيت أدميرال فرانك براديل نتي وسانا أب مهاب بمسارة حجن زلوهم حلفنتن جبو كم زخانة جليسا صحفي مكل خال حبرات منقسات أمريكا بيت هيكسات كم زجلت ودما ات متقعتين مفتام تأزاز كوهاب زخيل كوانتخانة واشنطن بوست حزوا بزوت حبريتا نتت إزاز تقاوم ولو መንግስት አሜሪካ ኣብ ሚኒሶታ ዝርከብ ገንዘብ ናብ ጉጅለ ራዕዲ አልሸባብ ይመሓላለፍ ሎ ብዝብል ክሲ በመመስራት ምርመራ ከም ዝጀመረ አፍሊጡ መንግስቲ ሕብራት አሜሪካ ኣብ ግዝአት ሚኒሶታ ዝርከብ ህዝባዊ ገንዘብ ናብ ሶማሊያዊ ጉጅለ ግብረ ሽበራ አልሸባብ ይላኣኽ ከም ዘሎ ብምግላጽ ኣብቲ ጉዳይ ትኩረት ገይራ ድማ ከይዲ ምርመራ ከም ጀመረት አሜሪካ አፍሊጣ ብመሰረት ሓበሬታ ቤት ጽሕፈት ተሓታትነት መንግስቲ ሕብራት መንግስታት አሜሪካ እቲ ምርመራ ብዛዕባ ጠቃማ መንግስቲ ዝሓትት ኮይኑ ገንዘብ አሜሪካ ይላኣኽ ሎ ብዝብል ዝወጽ حبريتا أيو أب إكس بلاتفورم زوج صحف كما حبريتا مربب حبريتا دما ات مرمرة دما بمسرة إزاز بريزيدنت دونالد ترامب كم استجمرة حبريتا يقلت نبر بريزيدنت أمريكا جو بايدن قدم مينيستر تيمو والزن دما بمحدارا وشلالتنينات كم استخصصو تحبيرو له بيت صحفت حتى تنت منقست تباهيلو زفلت بيت صحفت خيد مرمرة مسودة وتقيت مرمرون هزب تهاجر كم زقلت دما إكس بلاتفورم أبزوت حبريتا قليزو ናብ ጸብጻባት ቢዝነስ ዝዕለትን ተንሰግር ድማ ስታርባክስ ዝተባሃለ ትካል ሕጊ ሸቃሉ ብምጥሓስ ድሕሪ መኽሳሱ ንሰራሕተኛታት ከተማ ኒውዮርክ 35 ሚሊዮን ዶላር ከም ዝኸፈሉ ቢቢሲ ጸብጺቡሉ ستاربكس أب كتما نيويورك نزركبو بأشحاد زغطرو سرحتنياتات اللي 35 مليون دولار مالتون إسران 6 مليون باوند كخفل مسمعمعو زملخت أب بيزنس دما مسارحتنا تسفايت قابو كم سعب أوادي دولو سلام زخبركم سمعتي فنونا على تويت صبصات بيزنس دما كم بحزركم قريب لخو نختكاتاتلو بخبري عديمن أب فلما حبري تخسجر ستاربكس سبهله تكال حق شقالو بمطحاس دحري مخصاصو مسرحتنياتات كتما نيويورك 35 مليون دولار كم زخفل بي بي سي صبصيبلهم ستاربكس اب كتما نيويورك نزركبو باشحاد قصور سرحتنياتات ل 35 مليون دولار كخفل تسمع معلو تصبصب ل 15 شهر بساعات صرح سرحتنياتات كاب 11 كساب 14 حمله اب نفس وكف بسمون 50 دولار كرخو مقانم لعلو سلطانتا كتما قاليص كوميشنر كفل عقبة عماويلن سرحتنياتاتن كتما نيويورك فيلدا فيرا مايغا نسرحتنياتات كان برزخل مدباز حتى تحقتا كتما كم زت حسب متقاسن اتتصبصب املاخيتم تي اب زحلف معلتا تاوج اسم سنسله بونا بملت تهاجر ناي سرح كونتات ممحيات صقط مساقاطمو يزمص زلو تباهيللهم ستاربكس اب زهاو مغلصين اب شقات تزبلص سرح مفطارن مدتاتنا نخلو حقتات كم زسعب نمرغاصن ابابيات بون سرحتنياتات سلطان
ንምምሕያሽን 500 ሚልዮን ዶላር ከመጽ መደብ ከም ዝገበረ ኣፍሊጥሎም ክፍሊ ዕቁባ ሰራሕተኛታት ከተማ ስርዓታዊ ጥሕሰት ከም ዝረኸበ ሰብ ስልጣን ኣብ ዝሃወ መግለጺ ገሊጾም ስታርባክስ ካብ 2021 ነዚ ልዕሊ ፍርቂ ሚልዮን ናይ ስራሕ ዞን ሕጊ ከም ዝተሓሰብ ብምግላጽ እቲ ትማሊ ዝተኣወጀ ስምምዕ ኣብ ታሪክ እታ ከተማ እቲ ዝዓበየ ናይ ሰራሕተኛታት ዕቁባ ስምምዕ ምዃኑ ገሊጾሎም ኩሎም ሰራሕተኛታት ብኽብሪ ክትሓዙ ይግባኦም ዝበለ ጸብጻብ ከም ስታርባክስ ኣመሰላ ብቢልዮናት ዝቑጸር ዶላራት ትካላት ንመሰላት ሰራሕተኛታትን ብስርዓት ክትትሕዝ ምስ ዝመረጽ ድማ ንግርባብትና ብምቋምና ንሕበኒና ክብላ ገሊጸን መሰረት ስምምዕ ብስታርባክስ ነቲ ፈጣን ምግቢ ስራሕትና ሰራሕተኛታት ስሩዕ መደባትን ተወሳኺ ንኽወስዱ ዕድላትን ከበጎም ዝእዝዝ ሕግታት ዕቁባ ሰራሕተኛታት እታ ከተማ ክስዕብ ትጽቢት ይግበረሉ ተባሂሉ እቲ ትካል ኣብ ከተማ ኒውዮርክ ዘሎ ሕግታት ዕቁባ ሰራሕተኛታት ዝተሓላለኸ ምዃኑ ገሊጸሎም ከንቲባ ከተማ ኒውዮርክ ኤሪክ ኣድሞስ ብወገኖም ብ10 ሚልዮናት ዝቑጸር ዶላራት ነቶም ጻዕራማት ኒውዮርክ ዝምልስን ነብሰ ወከፍ ኒውዮርክ ዘንበር ዘተኣማምን መደባትን ሙሉዕ ሰዓታት መሰረታዊ ክብረትን ናይ ምርካብ መሰ ዝድግፍ ታሪኻዊ ስምምዕ ኢሉ ጸዊዕዎሉ ኣብ ዝቐረበ ዓመታት ስታርባክስን ሓድሽ ተወዳደርቲ ዘቕርቦ ቀረባት እናወሰኸ ዝኸይድ ስለ ዘሎ ዓማዊል ብስንኪ ልዑል ዋጋ ተቃውሞ ከምውን ናይ መሪሕነት ህውከት ኣጋጢምዎ ኢሎም ክብል ቢቢሲ ጸብጺብሎም ኣስዒብና ድማ ክቡራትን ክቡራን ሰማዕትና ብሄራዊ ባንክ ንግዲ ኢትዮጵያ ሸርፊ ወጻኢ ብ50 ዋጋ ክዕድግን ክሸይጥን ውዒልሎም $1 ኣሜሪካ ብ151 ብርን 30 ሳንቲምን ተዓዲጉም 154 ብርን 33 ሳንቲምን ክሽየጥ ውዒልሎም ሓደ ፓውንድ ስተርሊንግ 196 ብርን 61 ሳንቲምን ተዓዲጉም 200 ብርን 50 ሳንቲምን ክሽየጥ ውዒልሎም ንሓደ ዩሮ 175 ብር ተዓዲጉም 179 ብር ክሽየጥ ውዒልሎም ሓደ ዶላር ካናዳ 106 ብር ተዓዲጉም 108 ብርን 39 ሳንቲምን ክሽየጥ ውዒልሎም ሓደ ሮያል ሱዑዲ 40 ብር ተዓዲጉም 40 ብርን 33 ሳንቲምን ክሽየጥ ውዒልሎም ንሓደ ኩዌት ዲናር 483 ብር ተዓዲጉም 493 ብር ክሽየጥ ውዒልሎም ዕለታዊ ዋጋ ወርቂ እንትንርኢ ድማ በዓል 24 ካራት ወርቂ ንግራም 21,151 ብር በዓል 22 ካራት ወርቂ 19,388 ብር በዓል 21 ካራት ወርቂ 18,590 ብር በዓል 18 ካራት ወርቂ 15,863 ብር በዓል 14 ካራት ወርቂ 12,338 ብር ክሽየጥ ውዒልሎም ብሓፈሻ ንዝዕለ ዝሓዝኽዎም ሓጸርቲ ጸብጸባት ቢዝነስ ነዚኦም ይመስሉ ነይሮም ንምክትሳልኩም የመስግን ኣካል ዜና መጽሔት ዝኾነ ዜና ስፖርት ውሽጢ ዓድን ወጻእን መሳርሕትና ተኽለ ጆርግስ ተስፋይ ከም ዝስዕብ ከቕርቦ እዩ يقني لي على سبورت وحابرتا وش تعد ندقن حزلكم قريبا لخون خدكاتلو بخبرنا عدنكم بفصامات سبورت وش تعد خجمر كم زفلت بريمير ليج إثيوبيا يساتف خبز اللو غانتا تግራይ ሓንቲ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ያ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብ ዛዓመት እዚ ክሳብ ሕዚ ካብዚ ከይርቶም 8 ገጥማት ኣብ ሓንቲ ጾታ ዓወት ኣብ ሓንቲ ጾታ ማዕረብ ሙጻእ ኣብቶም ተረፉ 6 ገጥማት ድማ ስዕረት ተኣናጊድያ ስለዝኾነውን ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ብ4.9 ዕዳሽቶን ኣብ መበል 20 ደረጃት ሰሪዓ ትርከብ ነዚ የመልክትና ምስራሕ መካየደታ ጋንታ ኣይተ መጎስ ተፈራ ኣብ ዙርያ እዚ ድኽመት ዝገበርና ቃለ ምሕተት ከም ስዕብ መብርሂ ሂቦምና እዮም ወሞ ያው ክትዝበልካ የጽይድ ያው እሽተይ ከምቲ ዝሓሰብና ይኮነን ከምቲ ብትል መሰረት ዲና ንኸበለና ናይ ስልጣን ቅድመውን ኣሎ ናይ ትምህርቲ ቅድመውን ኣሎ ብመሰረት ውፅኢቱ ዝዓግብ ነገር ኣይኮነን እንሪኦ ዘለና እዩ ዘሎ ኩነታት እዚ ግን እንታይ ካብ ጊዜ ናብ ጊዜ ግን መመሻሻት እዚ እሽተይ ቲም ሓድሽ ሰሪሕካ ሓድሽ ቲም ዓመት ዝስራሕ ዘሎ እንተ ተፃወት ዕድመ ይኹን ስልጣን ዕድመ ናይ ሓደ ዓመት ሓፂር እዋን ስለዝኾነ ሓድሽ ቲም ክትሰርሕ ከለካ ንእሽተይ ኣውታት ዓንቀፍቀፍ ክገጥም ይኽእል ግን እዚ ንእሽተይ ናብ ስነልቦና እናተመለስና ናይ ሳይኮሎጂ ስልጠናታት ስነልቦና ዲካ ዩኒቨርሲቲ መምህር ዶክተር ተስፋይ ኣስገዶም ጌርና ህዚ እውን ቪድዮ ኣናላይዝ ብበዓል ሞያ እናገበርና ከምኡ ዓይነት ናብቲ ውፅኢት ንምምፃእ ያው ከም ጋንታ ንፅዋር ኣለና ዝሐሸ ነገር ክህልዮ ቀጣሊልና ይነበር በርግጥ ከምቲ ዝበልካ ንእሽተይ እዚ ያው ሕጉሳት
ይነበርና ነዚ ግን ንምስተኻኻል ግን ዓብይ ጣር ነገርናይ ነገር ኣይቶም መጎስ ተፈራሲኦም እታ ጋንታ ኣብዚ ሕዚ እዋን ትሰርሖ ብዘላ ሓፈሻዊ ምምሕያሻት ለውጥ ምምጻእ ከም ዝተጀመረ ንጣብያን ኣብ ዝሃብና ሓበሬታ ገሊፆምልና እዮም ማለት ብኸምቲ እዩ ናታ ድኽመት ክኸውን ኢለኳይ ግምትን ግን ንሕና ክንገብሮ ዝግበአና ከም ጋንታ ኢና ንሰርሕ ዘለና ውፅኢት ንምምጻእ ከምቲ ዓንቶ ዝበልኩኻ ናይ ሳይኮሎጂ ማለት እዚ ኣብ ምርባሽ እዮም ከም ተፃወቱ ውፅኢት የምፃእና ንዝብል ፅዕንቶ ስለ ዘለዎም ናይ ሳይኮሎጂ ካብዚ ነገር ዝክናገፉ ናይ በዓል ሞያ ጌርና ናይ ስልጠና ንብለና ቪድዮ ኣናላይሲስ እውን ተጋጣሚ ጋንታ ናይ ባዕልና እንታይ እዩ ድኽመት ዝብል በዓል ሞያ እናገርና ንስርሖም ኣለና እቲ ዋና ነገር ከዓኒ ኣብቲ ኮች ስታፍ ዝሃብናዮ መፀንቀቕታ መጀመርያ ዝሓለፈ ሰሙን ሪኢኹም ትኾኑ ምሽታት እውን ናብ ዓወቶም ትኢና እዩ ዝብል ሓሳብ እዩ ዘለና መወዳእታ ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብዚ ዓመት እዚ ክሳብ 12 ደረጃ ሒዛ ንምዛም ዓሊማ ትሰርሕ ከም ዘላ ዋና ስራሕ መካየድታ ጋንታ ኣይተ መጎስ ተፈራ ሓቢሮም ትልምና ለና ናይ ቦርድ ትልምና ናይ ስልጣን ከምቲ ዓንቶ ዝበልኩኻ ናብ ከባቢ 12 ደረጃ ሒዝና ክንውድኢና ዝብል ትልምለና ብትልምና መሰረት ንእሽተይ ትኸዱ ዘለኹም ዝብል ነገር ተኮይኑ ንእሽተይ ክስታይ ክብል ይኽእል እዩ ግን ከምቲ ዝበልካዮ ማራቶን እዩ ውድድር ገና እዩ ናብ 30 ሓደ ጌማት እዩ ዝተርፉና እዚ ከዓ ቀሊል ነገር ኣይኮነን ቀሊል ነጥብ ዝስወሉ እውን ኣይኮነን ድሕሪ ሰሪሕና ኣሎ ኮይና እዚ እውን ቀሊል ፅቡቕ ነገራት ዋንጫ እውን ክቶም ዝወስደሉ ትኽእል ኢኻ እቲ ነጥቢ እየ ዝብል ዘለኹ እቲ ትልሚ ግን ዋንጫ ክንወስድ ኣይኮነን ኣብቲ 12 ደረጃ ካውል ላዕሊ ንምውፃእ ግን ሓሲብና ንሰርሕ ዘለና ናብ ናይ ደገንትን ከይድ ድማ መበል 14 ሰሙን ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ሎም ምሸት ቀፂሎም ክሳለጡ እዮም ሎም ምሸት ግጥመን ካብ ዘሳልጣ ጋንታታት ፉልሃም ኣብ ሜዳ ምሸት 4 ፈርኣን ማንቸስተር ሲቲ ክተተኣናግድ እያ ማንቸስተር ሲቲ ب25 ነጥብ ከላይ ደረጃ እንትትስራዕ ፉልሃም ድማ ب17 ነጥቢ ኣብ መበል 15 ደረጃ ተሰሊፋ ትርከብ ናይ ቀረባ ውፅኢት ዘን ጋንታታት እንትርአ ድማ ማንቸስተር ሲቲ ኣብ መበል 11 ሰሙን ኣብ ሜዳ ሊቨርፑል 3 ነባሩ ክትረታዕ ኢላ ኣብ መበል 12 ሰሙን ድማ ብኒውካስትል ዩናይትድ 2-1 ስዕረት ገጢምዋ እዩ ኣብ መበል 13 ሰሙን ግን ኣብ ልዕሊ ሊድስ ዩናይትድ 3-2 ዓወት ክትዓትር ኢላ ፉልሃም ቦገና መበል 13 ሰሙን ቶተንሃም 2-1 እንትረታዓ ኣብ መበል 12 ሰሙን እውን ንሰንደርላንድ 1-0 ስዒራ መፅያ ሎሚ ሰዓት 4 ፈርኣን ኣብ ሜዳ ፉልሃም ዝካየድ ፀወታ ማንቸስተር ሲቲ እንተተዓዊታ ምስ ኣርሰናል ዘለዋ ናይ ነጥብ ፈላላይ ንግዚኡ ናብ 2 ክትፅብብ እያ በተመሳሳሊ ምሸት 4 ፈርኣን ኤቨርተን ኣብ ሜዳ ምስ በርንማውዝ ግጥማ ክትሳለጥ እያ ኤቨርተን ب18 ነጥቢ ኣብ መበል 14 ደረጃ እንትትስራዕ በርንማውዝ ድማ ب19 ነጥቢ ኣብ መበል 11 ደረጃ ተሰሊፋ ትርከብ ኤቨርተን ኣብ ናይ መወዳእታ ክልተ ግጥማት ኣብ ልዕሊ ማንቸስተር ዩናይትድ ዓወት እንተተመዝግብ ብኒውካስትል ዩናይትድ ግን 4-1 ስዕረት ተኣናጊዳ በርንማውዝ ቦገና ኣብ ናይ መወዳእታ ክልተ ግጥማት ምስ ዌስትሃም ማዕረ እንትፈላለ ብሰንደርላንድ ግን 3-2 ስዕረት ተኣናጊዳ መፅያ ምሸት 5 ርዕን ድማ ቶተንሃም ሜዳ ምስ ኒውካስትል ዩናይትድ ግጥማ ተሳለጥ እያ ጋንታ ቶተንሃም ኣብ ዝሓለፉ ናይ መወዳእታ ግጥማት ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ብፉልሃምን ኣርሰናልን ኣብ 5 ዙር ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ድማ ብፒኤስጂ ስዕረት ምትእንጋዳ ዝዝከር እዩ ኣብ መበል 11 ሰሙን ግጥም ፕሪምየር ሊግ እንግሊዝ እውን ምስ ማንቸስተር ዩናይትድ ማዕረ 2-2 ምፍለያ ዝዝከር እዩ ኒውካስትል ዩናይትድ ቦገና ኣብ መበል 11 ሰሙን ግጥም ፕሪምየር ሊግ እንግሊዝ ብብሬንትፎርድ ስዕረት እንትተኣናገድ ኣብ ናይ መወዳእታ ክልተ ግጥማት ግን ኣብ ልዕሊ ጋንታታት ማንቸስተር ሲቲን ኤቨርተንን ዓወት ተጎናፂፋ መፅያ ዘለውን ደረጃ ስርዕ ድማ ቶተንሃም ب18 ነጥብ 5 ነጥብ 6 ኣብ መበል 12 ደረጃ ኒውካስትል ዩናይትድ ድማ ب18 ነጥብ 1 ነጥብ 6 ኣብ መበል 13 ደረጃ ተመራሪሐን ይርከባ መበል 14 ሰሙን ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ጽባሕ ረቡዕ እውን ቀፂሎም ዝካየዱ ኮይኖም በርንሌይ ምስ ክሪስታል ፓላስ ወልቭስ ምስ ኖቲንግሃም ፎረስት ብራይተን ምስ ኣስቶን ቪላ ከምኡውን ኣርሰናል ምስ ብሬንትፎርድ ምሸት 4 ፈርኣን ፀወተን ከካይደን ቀፂለን 5 ርዕን ድማ ሊድስ ዩናይትድ ምስ ቸልሲ ከምኡውን ሊቨርፑል ምስ ሰንደርላንድ ክረኸባን ኣብ ስፔን ላሊጋ እንትንከይድ ድማ ናይ መወዳእታ ግጥም መበል 14 ሰሙን ቫይካኖ ምስ ቫሌንሺያ ዘካየደ ግጥም ኖቤል ሜንዴይን ዲያጎ ሎፔዝን ዘቆፀርዎን ሽተታት ማዕረ 1-1 ክፈላለያ ኸይለንን መበል 15 ሰሙን ግጥም ስፔን ላሊጋ ድማ ሎሚ ምሸት ሰዓት 5 ባርሴሎና ምስ አትሌቲኮ ማድሪድ ኣብ ዘካየደ ግጥም ክፍልም እዩ ባርሴሎና ብ34 ነጥብ ነቲ ሊግ እንትመርሖ አትሌቲኮ ማድሪድ ድማ ብ31 ነጥቢ ኣብ 4ይ ደረጃ ተሰሊፋ ትርከብ ሕሉፍ ፀወተን እንትርአ ድማ ኣብ ሊግን ክልቲአን ጋንታታት 4 ተኸታታሊ ፀወታ ስዒረን መፅአን ስለዝኾነ ባርሴሎና መሪሕነታ ንምጥንኻር አትሌቲኮ ማድሪድ ድማ ነጥባ ምስ ባርሳ ማዕረ ንምግባር ግጥመን ከሳልጠን ጽባሕ ድማ አትሌቲኮ ቢልባኦ ሜዳ ምስ ሪያል ማድሪድ ግጥማ ተሳልጥያ ሪያል ማድሪድ ብ33 ነጥብ ኣብ ካልኣይ ደረጃ እንትትስለፍ አትሌቲኮ ቢልባኦ ብወገና ብ20 ነጥብ ኣብ መበል ሻምናይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ንሎም ዝነበርና ሓፀርቲ ስፖርታዊ ሓበሬታ ውሽጢ ዓድን ደገን እዚኦም መስሉ ስለምክታልኩም ከብሉ ብመስግን ሰላም
كبرات سمعتنا حزرتن زرزراتن زيناتات وشت عدي زينا وصاي كمون صبصابات بيزنسن علتاو صبصابات سبورتن زكاتة زينا مزيد فنوميتن 4.4 راديو في مغلا نزي مسل نيرو زيناتاتنا قدم متقلال نغنا نتم قندناتات كنزخخرو أبيت حنت عدي نقدات أكل زكاتة كل مداي سراحت اللبيلوم مكتل حلافي بيرو محبراو قدين أجري متكلم تقراي أيت قبل سلاسي تحركة أبا خلتش حنا 18 مرات تتقامنت حتى مريت مناسين كالوت كفالات محبر السبن من ملاس مدب كم استتحزة وانا محدارك فلكة معد حكي أيت منبر نقوس حبيرهم وحاستي رباطات بمتقام نابق لمعات نمتاو زعرتات يقبر كمزلو زفر قطبا وردا أحفرم قليزو جبزي بزعبا قدف هداسة مسي إثيوبيا توسخمي يتكم زي تقبر قليزا نايزولن كالوتن زيناتات نافس احنا حبيرناكم تسانحنا ميري دوموز كيدان تزغاي بمداي تكنيك دما ميكيل يمانا حبيرناكم منا تسانحنا مس استرف مدلوات فنوميتن 4.4 راديو في مغلا سناي كذا زينا مزيهت زينا مزيهت زينا مزيهت زينا مزيهت